أوجه كلامي إلى رئيس الوزراء العراقي محمد شياع السوداني المحترم. دولة الرئيس، أنا مهام عملي كحارس شخصي لحضرتك فرضوا علي شروط ولازم أنفذها، وهم كانوا أصحاب مناصب وأصحاب قرار، وهذه الشروط اللي فرضوها بها خيانة لحضرتك يا دولة الرئيس، وأنا رفضت هذه الشروط. قلت لهم مستحيل، مستحيل أخون إنسان أعطانا الثقة وخلاني أحمي ظهره، مستحيل يصير هذا الشيء لأن شيء كبير وغير أخلاقي ولا ينسجم مع مهنتي كحارس شخص الرئيس دولة. مباشرة يا دولة الرئيس اعتبروني عدو لهم، وكان ردهم على كلامي بأسلوب بعيد كل البعد عن المهنية والأخلاقية: شعندك باقي بهذا المكان؟ انقل منا. قلت لهم انتم اصحاب القرار. وبعد كم يوم خلقوا مؤامرة ضدي وتم نقلي الى مكان اخر ومحاربتي بشكل عدواني، ومن ثم نقلي من مكان الى مكان اخر. هذا موضوع واحد من اللي صار وياي، وعندي مواضيع كثيرة يا دولة الرئيس اريد جنابك تطلع عليه، وانا مسؤول عن كلامي. والسلام عليكم.